واذا سمحت لي، على بالي ملي كان هنا الناس كثير يحبوا يعشقوا الكره. اذا قلت لكم واحد العبارة بسيطة جدا مولف تنقال هكذا في دخلت في l'argot ديالنا. دخلت في l'argot، في اللهجه تاعنا تنقال هكذا. واحد من ذاك قال لي يخلط فيك ولا ماشي، يقول لك، يقول له شكون قال الساسي ما يلعبش؟ تنقال هذه. يقولوها. تنقال هذه، ما في يقول تخلى يا ذاك مش هضر. حنا مالا في ال grand سبيطار ديسيدينا باش نديروا بحث، وبالتالي البحث تاعنا وصلنا لواحد الهدف. ما يستخدم شكون قال الساسي ما يلعبش، شكون الساسي هذا؟ Eh ben vous a ramené le vrai ساسي. واللي قالها. العبارة هذه اللي هو اسمه الساسي ما يلعبش، وبالتالي ديروا تصفيقه على le vrai و le véritable ساسي، جانا من ولاية باتنا خويا، voilà. با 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 با، تحس عباك تحس ريحه les Aurès جات خويا، تحس عباك. قال لي bonsoir، حبط لي خمس لي يدي قطعها لي خويا، الله يبارك. ساسي à la base ex-footballeur la ولاية باتنا، du CAP de باتنا ولا MSPB؟ Le CAP de باتنا. انت هو صاحب العبارة هذه تاع شكون قال الساسي ما يلعبش. هذه c'était quand on a gagné le championnat, on était en deuxième division. Moi j'ai fait un retard. Il y avait le match contre le CRB à Batna. Il y avait toute la télévision. Et la télévision était installée dans les vestiaires, à l'intérieur des vestiaires. Parce qu'avant, on montrait les joueurs. نعم. وكم ما نعتهمش خلاص، ما نعرفوا حتى joueur. الصورة ما نعرفوا حتى واحد. صح صح. صح. Alors, moi j'ai fait un retard de 15 minutes. Et en arrivant devant la porte d'entrée, j'ai entendu le deuxième entraîneur qui disait à l'entraîneur principal, يقول له خلينا منه ما يلعبش. يا سيدي. Et c'est-à-dire راح يبداو. راح يبداو. Et spontané, moi, j'ai frappé la porte avec. لا لا، عجبتني كي قلت لي j'ai frappé ب coup de pied. لا لا، حقت frappé ب coup. إيه. J'ai frappé la porte avec mon pied ودخلت spontané. شكون اللي قال الساسي ما يلعبش؟ الله dernière minute. في la télévision من الجزائر هزوها les Algérois. هزوها، هذه مشات partout درك. Elle est partout. وانت كان عندك واحد réputation كانت تسبقك. يقولوا كانوا يحسوا بلي تاك اللي انت هذاك الوقت كنت حقار، بصح انت à la base مش Jamais, moi, j'ai jamais frappé quelqu'un. لا لا، réputation تسبقك. Ça veut dire des fois يشوفك دار ال physique يقول لك بابا بابا بابا، يقول هذا كان عندكم واحد les techniques في ال vestiaire هذاك من l'échauffement واش يدير؟ يخبطوا برجليهم بال crampons هكذا، هو تشوفوا 285، انت l'adversaire تشوف يخبط في ال crampons تقول خويا. شغل كي تيري. Alors هو كان انت كنت ديرها شغل beaucoup plus pour impressionner l'adversaire, sans plus. Bien sûr. Sans plus هكذا. داخلين كاع اسمع، داخلين في اللعب. يديروها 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 يديروها. فقول له احكي لنا الماتش تاع ال CAP مع CRB هنا في 20 اوت و l'anecdote اللي صارت مع مصطفى كويسي، نحيوه بالمناسبه. كيف؟ يا روح تفضل، عنده 70 anecdotes. انا كنت رايح له anecdote واحدة اخرى في السطاد تاع الحراش، mais معليش ابدا لي بهذه تاع ال CRB. هذه contre le CRB. هو il était en équipe nationale. On entendait parler de lui. جاي قصير هكذا مصطفى. هو كان هو يماركيني. كان هو يماركيني. هو يماركيك. ايه، كانوا حنا كنت نلعب avant-centre ونلعب ailier droit. Parfois ailier droit, parfois avant-centre. J'avais le ballon, je suis arrivé هكذا قدامه، درت له هكا ما بغاش يروح، درت له هكا ما بغاش يروح. هذه واحدة. كان واحدة أخرى قالوا لي في الحراش، قالوا لي في الحراش. Je rappelle pas. عندك نقول قالوا لي، حكاوا لي. Donc est-ce que صح ولا لا؟ لا. قالت في الحراش ماركيت but. Lavigerie. ايه، في Lavigerie. stade تاع الحراش وماركيت but. انا chaque match je marque. صحيت خويا. Chaque match j'étais premier في la nationale 22 d'aller à stade 23. 23 buts. 22 حتى 23. انت كل ماتش الحراش ماركيت. Tellement ميت بسعادة و l'équipe تاع الحراش فرحوا بك، les supporters يحبوك ومنا. هم يصفقوا تخبطهم ب tour d'honneur، يعني l'arbitre يا ودي قال لك راح ندير ال centre يا محمد ولا وانت مازال قلت له بدا بلا بيا، وعماك بداو الماتش داروا la reprise، السيد مازالوا يدوروا يديروا لهم هكذا. هذه كاينه ولا لا؟ ما كانش. ما كانش منها. Jamais j'ai fait ça. صحيح. ساسي انت كي تشوف دوك هاد les joueurs تاع هاد la génération واش تقول؟ C'est une autre génération maintenant. C'est pas la nôtre. اكيد. البالون كيدير même pas نص كيلو، انا كي البالون يدير 4 كيلو كيتشم قبل الماء. صح. C'est pas la même chose. مع les nouveaux ballons هذوما c'est incroyable. Même le jeu a changé. حنا c'était ال physique. عندكم une petite critique toujours, les anciens, ils ont toujours, quelle que soit la génération اللي كانوا قبلكم يكريتيكم نتوما. Je critique pas, moi. حنا دركا جا هذا واحد، on est en train de le critiquer, on l'a même pas vu encore. كان ولاو درك قال لك سعدان مليح، واش دار سعدان، واش دار سعدان، هذا ماشي مليح. Alors كي كان سعدان كانوا يكريتيكيو تانيك. كي كان سعدان كانوا يكريتيكيو تانيك. هي bien sûr، هي حنا اللي يجي يكريتيكيوه. احنا اللي يجي critique, comment l'explique هذه؟ فهمها لي. Je sais pas, moi, les gens doivent être gentils, c'est tout. Et sans plus. Suivre. C'est une école, le football, c'est une école. بصح expliquer لي علاش تانيك les générations اللي يجي كان اللي قبلكم كانوا يكريتيكم نتوما، وانتوما هادو اللي قبلهم وهكذا وهكذا، toujours يقول لك حنا la génération خير من هذه اللي جايه. هاد l'esprit هذا il est automatique، ما فهمناش. Donc actuellement, l'esprit, c'est argent. Avant, il n'y avait pas d'argent. Là, je vais vous dire quelque chose. شحال كنت تخلص انت؟ Je vais vous dire. يلا. انا كنا ما كناش نخلصوا. نخدم شركه. اه، كنا نخدموا، كنا travailler. نهضر لك على une prime, les primes actuelles. مثلا. لعبنا contre la JSK. La JSK, elle était championne d'Algérie ودات la Coupe d'Afrique. جاو لباتنا، لعبنا معاهم، ربحناهم 2-0. نديو 10,000 prime. 100 دينار. هي دركا 250 millions par mois، دركا 250 الشهر. في الشهر، في عامي marquer un but. حنا 250. ويا ربي. انا la défense كون نديها. ديها كاع، تاكلها ماكله انت اخويا، تاكلها ماكله. Ah oui. Donc انت عندك un regard تانيك assez critique de votre manière par rapport au niveau actuel. Il a régressé تظن؟ Ils ont régressé في في l'éducation، في التكنيك، في ال tactique؟ Non, في ال physique, ils sont physique surtout. Ils jouent pas physique, ils jouent pas. انت جاي خشين يا خويا، حبيتهم كاع. لا، ماشي وليش خشان. Ils sont pas malins, ils sont naïfs. في ال ballon ils sont naïfs هاد les joueurs تاع تخرج une touche, il faut يروح حتى يجيبها، علاش؟ راك تروح للستاد دوك اساسي؟ Parfois on m'invite parfois نروح. راك تلعب les matchs gala هذوك تاع les anciens؟ Oui. تلعب. Jouer, on m'invite à chaque. مازال عندك هذاك la soif تاع ال ballon؟ Toujours. يا خويا, c'est un plaisir, c'était un plaisir. حنا عندنا الالتفاته هذه معاك، جبنا لك ولاد باتنا باش نكرموا ناس باتنا وباش تانيك نهضروا. عباره تاع الساسيس ما يلعبش معنا هنا في ال grand سبيطار. انتم ما تغيروش la قناه.